نیچین کنا آرام کنانا یادٹی زند تمام کنا نی نور نظر نی اوست جغر نی خواج کنا نی امام کنا نیچین نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد قطران محمد امین حرفینے کہ اگر کنا خفتنا نماز کنیاں قضا مرک تو گڑا تینا اور نمازے ارا ٹیمائی خوانن کیوا تو یاد تے ہوئے کہ 4 وقت اندنوں ہر ہفتے چینی کوئی بھی نفل نماز کوئی بھی قضا نماز تینا فوت مرکو نماز خوانن کب پیسا وہ 4 وقتاتان اسٹ دے ٹک ترگنا ٹیما اسٹ دے ہیمون مرگنا ٹیما اسٹ این زوالنا ٹیما ہرا ٹیما کہ دے بالکل ننا کاٹمنا زیا مرکک وہ ٹیما کوئی بھی سے خاص مفکک اور چارمی کو دیگر آمپت تو جا 4 وقت ہندرونو اسٹ دے ٹک ترگنا ٹیما اشتس دے ہیمون مرگنا ٹیما اشتس این زوالنا ٹیما ہرا ٹیما کہ دے ننا کاٹمنا زیا مرکک اور اشتس دیگر آمپت دا 4 وقتاتے ٹی کوئی بھی نفل نماز کوئی بھی قضا نماز اسنی خواننگ کب پیسا البتہ دا 4 وقتاتا علاوہ کوئی بھی وقت سیا نی تینا کوئی بھی قضا مرو کو فوت مرو کو نماز اس خواننگ کیسا لہذا اگر نا خفتنا نماز قضا مسنے تو تینا او خفتنا نمازیں نی دی پیشیما مصبی خواننگ کیسا پیشیما پدبی خواننگ کیسا تا شامنا نمازم پدبی خواننگ کیسا خفتنا مستبی خواننگ کیسا اور خفتنا پدبی او دے خواننگ کیسا خلاصہ دادے کہ کوئی بھی نماز اس نے اگر قضا مسنے یا فوت مسنے تو 4 وقتاتان علاوہ دے ٹک ترگنا ٹیما دے ہیمون مرگنا ٹیما این زوالنا ٹیما اور دیگر آپت دا 4 وقتاتان علاوہ ایلو کوئی بھی وقت سیا نی تینا قضا مروکا اور فوت مروکا نماز خواننگ کے